اڙي نڀاڳو خرچ ڪري کٽ ۾ اليڪشن هڻي پورو دم. پهرين ڪبو پنهنجو ڪم پوء ڏٺو ويندو ڏيهه کي. غفوري مون ڏٺو آهي ته مونکي ووٽ ڏيڻ کان پوء تڪڙا تڪڙا پنڌ پيو ڪرين منهنجي اوطاق تي ڀلا ڪهڙو قرض رلندئي مون تي. ڀوتار مبارڪي ڏيڻ آيو توهان کي اليڪشن کٽڻ جي ٻيو توهان کي پٽ جي نوڪري جو به چيو هوم ۽ روڊ به ٺاهرائي ڏجان. غفوري هڪڙي سائيء ۾ ايڏيون فرمائشون. ساهه نه منهنجي نڀاڳا. ايئن هڪ سائيء ۾ فرمائشون ڪڏهن منهنجي مائيء به ڪونه ڪيون آهن مون سان. هي غفوري ڪڏهن ڍؤ ڪري گڏهه گاڏي تي به سولو ڪونه چڙهيو هوندو نڀاڳو. ۽ اليڪشن ۾ ريوو جي اڳين سيٽ تي ويهي 16 ڏنڊا سگريٽن جا پي ويا منهنجا. نڀاڳا تي ايڏو خرچ ڪيو اٿم اڃا منهنجي پويان منهنجي اوطاق تي لور لور پيا ڪيو ڇو ڀلا. اوطاق خالي ڪريو هاڻ ته صفائي ڪرايون. غفوري وري پنج سال کان پوء. يو پي معنيٰ.